حضور هالنجمات أم اللي نجمة مات بدها تشتكي أمحل شرب هالدم توب ليلك ينتف بدم وطرطش الأشات عطحين أبيض عجنته الدمعات يوسف تعى من خاطر البيات عالشط مرفق مريم بنومه ارتكي جمع زعلته يخبزه قلا امسكي فت الزعل عسلام طفلك شو بكي قلا يا مريم كل هالدنيا لكي قومي عجني من العيد برشنات ابنك يسوع الجاي ابن المملكة بين الحديد اللي انفجر صدى عزم سمير بطلوع البشر وفي صوات عم يجمعوا بين الخطر دمعة أولاد من صدى الأمحاط ابنك يسوع الجاي ابن المملكة حملتيه كامل ساعته لمجات عالجلجلة وقلتي ما في تركي قدرتي عجسمه تغنج الجلدات أم اللي هوني حروق صدر ملبكة قاسي لعمر شب من عمر الشتين ما غمرتو كله سوا لمفات حامل وداعه للبحر ساعه نص انتسى وما مات في ناس متلو ناطر الصلبات وانتي يا أم الصلب اوعى تسكتي بعد الوجع ما يبس الدمات عطفلة الغفت مع البردات سقع الدني ما عدت الدفوات جيبي بنا نهدات تا يطفى الصبي اش العتم برموش عينيك انصبي مراجيح ضو نار مطرح ما ربي كاغي الفرح عم يرقصوا الصرخات يكاغي الفرح عم يكبروا الاغات وقلك يا مريم كل هالدنيا لك انت العقصر مغارتك ملكي قوم عجن من العيد برشنات ابنك يسوع الجاي ابن المملكة مثل العجيب الكان ما هم الحكي ما في صبح ما رن عالدنيا تحاكي ما سمعوا الكفار عالحربات ولا اشعوا الملوك عالتجات بعدها لهلأ عاملة عركي كيف الورد بتطلعوا الشوكات وفي ورد صدره بيكسر الشوكة كل من صلب بيعيش اللي مات
Posso parlare? Sì. Allo, allo. Bonsoir. Merci beaucoup pour Aitem, Madame Aitem, UNESCO, tout le monde qui ont participé vraiment à cet événement qui est très cher à nous, les Libanais, surtout qu'on est en Italie, parce qu'en Italie, ils peuvent voir vraiment et sentir combien le Liban est malheureux. Mais non, parce que dans l'histoire, on est fier de notre Liban jusqu'à maintenant. Je suis fier d'être Libanais, comme j'ai dit avant, mais quand même, c'est un poème. Je ne dessine pas maintenant. Il y a un poème qui s'explose sur une toile de la résurrection. C'est un poème de quelques mots. Wa'il watan ya ammi Beyrouth al-waj'at. Beyrouth al-waj'at. لو ضل نتفة عرس من دمي دمي وطن ما مات s'il reste le mariage de mon sang, un peu de mariage de mon sang, le sang, ça va être la patrie qui va être une résurrection qui est indéterminée. Nous, on est un peuple de résurrection. C'est ça. C'est pour ça, merci beaucoup. Et j'espère, ça c'est un croquis devant vous, de tout ce qu'on sent devant ce Liban qui est vraiment, comme on dit in italiano, troppo di sangue, adesso nel mondo, e adesso con l'arte possiamo attendere un pochino la resurrezione.